ٻڈھی تھی ڳئیں۔ شرم حیا کونی تیکوں، ایویں اٹھی تے خاوند کوں، تمیز تے حیا تے کون۔ ماموں ٻا، اس توں میں راضی ہاں، میں اس توں جان چھڑائیندا۔ بیٹھ سما ݙے۔ اندھی تھی ڳئیں۔ شرم حیا کونی تیکوں، ایویں اٹھی تے خاوند کوں، تمیز تے حیا تے کونی، کہیں نہیں سکھائی۔ میں کریندا کال انہاں تے، انہاں کوں آہداں، دفع تھی ونڄ توں میݙے گھروں۔ تاں شرم حیا کونی، ایویں اٹھی تے۔ کوئی حیا شرم بھی ہوندا ہے۔ شرم تے حیا اکا کونی، میں ہݨ کریندا پیا نا ماموں نوں کال۔ تیکوں اکا حیا تے شرم کونی، ایویں اٹھی دا سویرے سویرے نال کھلے چا کے۔ نہ توں روزے دے اٹھی دی نہ کجھ۔ میں ماموں نوں کریندا نا کال، تیرا انتظام کرویندا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے ٻچڑا؟ اللہ دا شکر ہے ماموں، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر، اللہ خیر کرے، توں سݨا، ٹھیک ودے؟ اللہ دا شکر ہے۔ ماموں، سویرے سویرے نال اڄ میں ستا پیا ہم تے تہاݙی بھݨیجی نے آ کے کھلا مار مار میکوں اٹھائے۔ تے نہ روزے دے، جی ہا، ایکوں نہ کوئی تمیز ہے نہ ول ہے۔ ہݨ تساں آپ وݙے وے، ہݨ میں ایندے نال کے کراں؟ میں تاں تیݙے حال پچھدا پیا ہم پہلے۔ ماموں، اڄ کل حال اپسیٹ ہے، فجر فجر نال کھلے مار کے میکوں اٹھائے۔ میں 10، 15 منٹ تیرے کول آندا پیاں تے اینوں سمجھینے ہیں بھئی کوئی شرم تے حیا کر۔ جی ہا، جی ہا، تساں آؤ بس، اللہ پاک کرم کریسی۔ ایکوں اتنا تمیز کونی، میں تاں آکھا ہی کجھ نہیں ایکوں۔ چلو ٹھیک ہے، میں سمجھینا، اول کر سمجھا وچ۔ ٹھیک ہے، چلو اللہ۔ ہݨ ماموں آندا پئے نا، تیرا انتظام تھیندا، تاں اکا شرم تے حیا کونی۔ ماموں آوݨ والا نا، میں تیرا ݙسیندا۔ اے شرم تے حیا ہے تیرا، اے طریقہ ہے فجر فجر نال اٹھاوݨ دا؟ ایویں اٹھی تے اپݨے خاوند نوں، خاوند دا درجہ تیکوں پتہ ہے کتنا درجہ ہے؟ ایویں اٹھی تے، ماموں آوݨ والا، میکوں لڳدا موٹر سائیکل آ ڳئی۔ ماموں ہݨ آ ڳئے۔ ماموں، تہاݙی میں انتظار اچ کھڑا ہاں۔ تیکوں اکا شرم تے حیا، اکا کجھ طریقہ ہوندا ہے؟ ماموں، تہاکوں میں ایئں مارے سݙے، تہاݙی اے اتنی اکا ذرے دی کوئی تمیز ہی کونی، سارا ݙینہہ موبائل چلائی رہندی ہے۔ اکا ہݨ اے فجر فجر نال میکوں کھلے مار کے اٹھائس۔ ہݨ ایکوں کوئی سمجھاؤ نا، میکوں اکا ایویں سمجھ۔ موبائل میں ݙے نا۔ اے سارا ݙینہہ موبائل تے لڳی رہندی، ایندا ٻیا کوئی کم۔ روزانہ جو رولا گھتی رہندی، کوئی فائدہ ہے؟ ڄݨا ہوندے بجا جی خدا۔ ایکوں ایہا سمجھ نہیں آندی پئی ماموں، فجر فجر نا۔ کرنی پوندی، توں جو کھلا پئی مریندی آویں، چنڳی تاں نہیں وی کیتی نا۔ کھلا مار کے ہݨ ہی ݙیکھ، موبائل تے ٹک ٹاکاں چلیاں پئین، موبائل تے اے سارا ݙینہہ موبائل یوز کیتی رہندی ہے، سارا ݙینہہ۔ پر توں کوئی گزارا کر۔ اس توں میں راضی ہاں، میں اس توں جان چھڑائیندا۔ گزارا کر۔ این تے کائی ڳالھ نہیں کرݨی۔ اگر ڳالھ کیتوئی تے میں نال تھیساں تے اساں تیکوں بھڄیسوں۔ ماموں، سارا ݙینہہ موبائل پیا، سارا ݙینہہ موبائل تے لڳی رہندی ہے، کوئی اکا ایندا ݙوجھا شرم تے حیا کونی۔ اساں ہݨ مہینہ تھی ڳئے تے نہ ایہو کم کیتے، نہ کوئی کم کریندی۔ نہ، سارا ݙینہہ روزے دلے نہیں اٹھیندی، روزے دلے وی نہیں اٹھیندی۔ نہ تاں ہݨ روزاں دا مہینہ ہی، میں روزاں دے وچ تاں اس روز سویر اٹھی کے روزے تے رکھاوے تے۔ جی ہاں، جی ہاں، روزے تے میں تو بس ایہو بݨا کھڑے، ہݨ تیرے گھر تریمت ہووے تے روزہ بندہ ٻہہ تے۔ جی ہاں، ماموں، بس میں اس توں جان چھڑاوݨا چاہندا۔ توں صبر کر، انشاءاللہ تاں ہݨ اے تیرے نال سویر روزے تے اٹھیسی تے۔ ہاں، روزے دلے وی اٹھاوے ہݨ، اے انہاں دا اے تاں حق تاں نہیں ہوندا۔ ہاں، اے تاں نہیں بھائی، توں ہݨ نا اڄ گزارا کر بس، ہݨ پریشانی کانا ہوسی۔ انشاءاللہ تے ہݨ سارا کم ٹھیک ہوسی، توں گھابر نہیں، میݙے پر چپ کر۔ اچھا ماموں، میں تہاݙے پر چپ کریندا پیاں، میکوں اکا ایویں سمجھ تنگ کیتی پئی ہے۔ میں تیکوں آہدا پیاں چپ کر، گزارا کریندے ہوندے، کݙاہیں رولا نہیں گھتیندے ہوندے، اول تے جے کم غلط کریندے نہیں ہوندے۔ جی ہاں، جی ہاں، اے ہݨ نہیں کریندے ہوندے۔ جی ہاں، جی ہاں، میں کوئی سوکھیاں لبھدی۔ تریمت دھکے جھلݨے پوندے۔ تریمتیں وی ایہو جیہاں تاں نہ ہون بھئی خاوند کوں کھلے مار کے اٹھا۔ چنڳیاں چنڳیاں جیلے اللہ ٻال ݙیسی تاں رہ ویندیاں ہوندی گھر۔ اچھا، اچھا، اللہ کرم کریسی۔ ہݨ سݨدی ٻیٹھی نا، ہݨ ماموں اس کائی کݙاہیں کوئی ڳالھ کیتی تاں میں تہاݙے دستی علامہ چا کے آوݨے۔ میں آپ بھڄیساں، توں اے ٹینشن نہ گھن۔ ہݨ ایکوں پتہ نہیں لڳدا جے بھائی مہینہ تھی ڳئے تے بھائی۔ مہینہ تھی ڳئے شادی کوں، ایندا حق تے نہیں بݨدا بھائی کھلے چا چا، کھلے چا چا کے مار کے اٹھاوݨا۔ تے ہݨ ݙٹھے تلے گنگڑ، ہݨ ماموں نوں کوئی ڳالھ آکھ تاں سہی، ابھر تاں سہی بھائی، اس ویلے تاں کوئی حیا شرم۔ کوئی ہے گنگے خاندان دی۔ تے اونج اندر دی مار ݙے۔ اندر دی مار ݙے، بھئی تیکوں شرم نہیں آندا بھئی مجازی خدا ہوندے، خاوند تے کھلے مار کے اٹھاوݨا تے سارا ݙینہہ موبائل، میݙے او گھر ہوندے، سارا ݙینہہ موبائل تے لڳی رہندی ہے، موبائل تے ٹک ٹاکاں تے کائی کے فنی ویڈیو تے چلائی رہندی ہے۔ اچھا ٹھیک ہے، میں ہݨ ویندا پیاں، میں کم کرݨ ڈھیگ۔ جی ہاں۔ ماموں، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ ہݨ کائی نہ کریں۔ ہݨ ایکوں سمجھائی ونڄو، ہݨ کوئی ڳالھ۔ سمجھائی ونڄاں تے اللہ تہانوں خوش رکھے، ہݨ رولا نہ گھتیں۔ اچھا ماموں، اللہ خوش رکھے۔ ہݨ تیں ایں توں بعد کوئی ڳالھ کیتی تاں وت توں ݙیکھ۔ فائنلی ماموں ہوݨی اپݨے گھر ویندے پئن۔ اچھا ماموں، اللہ حافظ۔ تے انت بعد تک ڳالھ کیتی، یار، اے حق تاں نہیں بݨدا کہ کھلاں نال آ کے کھلاں نال اٹھاواں، تے شرم تاں نہیں آندا، کوئی شرم ہی کریندی ہے بھئی، میں ستا پیا ہم، اے حق تاں نہیں بݨدا بھئی جتی لہا کے تے جتیاں نال کر ڳئے بھئی توں لیٹ کیوں اٹھی، تے اے حق ہی نہ دا یار۔ اڄ کل دا دور ہی نہیں رہ ڳیا شرافت دا۔ ہݨ ماموں آکھی ویندے میں تے توں جان چھڑاؤں، ماموں آ ڳئے بھئی ہک وارننگ ݙیوے، ہݨ بار رولا ختم کرو۔